افسوس کہ مرچی ما مسلمان اے مصیبت و اے یک وبائے کہ مئے سرا اتکا، ما اشی کرا چہ اللہ سبحانہ و تعالی چہ گیشتر ترسگا ایں۔ اصل مسلمان، اصل مومن ہما ایں کہ یک اللہ سبحانہ و تعالی کرا بترسی۔ واتقوا اللہ، اللہ سبحانہ و تعالی کرا بترس۔ او ما انچو ترسگا ایں اے بیماریا چہ، انچو گوشے کہ پورا اے بیماری، نعوذ باللہ من ذالک، اللہ سبحانہ و تعالی چہ گیشتر طاقتورے۔ حالانکہ اصل طاقتور اللہ سبحانہ و تعالی ذاتے کہ آ اے بیماری آروکے۔ او اللہ سبحانہ و تعالی ہی اے بیماری او اے بلائے، اے مصیبت بروکے۔ اے دنیا مزنیں مزنیں سپر پاوراں دست چست کتگاں، ہار منتگے اے بیماری و اے وبائے دیما۔ نی دنیا زان کہ اصل اور حقیقی سپر پاور دگرے، آ کئیں؟ آ اللہ سبحانہ و تعالی۔ بے شک کہ اے بیماری، اے وبا اللہ سبحانہ و تعالی نیمگا چہ یک عذابے و یک مسلمانی، یک مومن کردار چی بیگ لوٹی کہ اے وہدا کہ آ مردم سرا یک مصیبتے، یک پریشانی، یک وبائے بیتے، اللہ سبحانہ و تعالی کرا رجوع بکن۔ بلے افسوس کہ مئے مسلمان حالتاں بچا کہ لوگانی توکا بنداں، بلے انگا اللہ سبحانہ و تعالی بے حال کتا، انگا وتی ہما شیطانی کارا لگتگا، انگا ہما ٹی وی او ہما ڈش، ہما ڈرامہ او وتی رب بے حال کتا، اللہ سبحانہ و تعالی ذکر و اذکار ما بے حال کتا۔ اے وقت اللہ سبحانہ و تعالی کرا رجوع کنگے وقتے، اے وقت وتی ایمان مضبوط کنگے وقتے، اے وقت اللہ سبحانہ و تعالی عبادت کنگے وقتے۔ مشرکانی سرا وہدے مصیبتے یات، آیاں خالص اللہ سبحانہ و تعالی یاد کو، دعوا اللہ مخلصین، کہ آیاں اللہ سبحانہ و تعالی خالص یاد کو، بلے ما مسلمان مرچی و باندا وتی حالتا بچارے، ما اللہ سبحانہ و تعالی یاد نہ کنگا ایں۔ او اے درو مصیبت، اے درو وبا، اے درو پریشانی، اے بیماری اللہ سبحانہ و تعالی طرفا چہ پیدا کا۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، ما اصاب من مصیبت الا باذن اللہ، کہ ہرچ یک مصیبتے شمے سرا پیدا کے اللہ حکما چہ پیدا کے۔ اور اللہ سبحانہ و تعالی ہی اے مصیبت چہ مارا شمارا دیر کاں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، و اذا مرضت فهو یشفی، اگر تو بیمار بئے، اگر یک انسانی بیمار بی، اللہ سبحانہ و تعالی گوشی من آئیا شفا دیاں۔ ما شما بایدی اللہ سبحانہ و تعالی سرا توکل بکنیں کہ بیماریانی آروک و بیماریانی بروک یکے اللہ سبحانہ و تعالی ذاتے۔ و توکل گونا اور اسباب بھی ضروری آں، اے نہ کہ سبب یل دیگی آں، ہمے کہ اسباب مارا ملتگاں، صفائی ہے، او چا بیماریں مردمان چہ دیر بیگے، اشان بزیرے تنگو، اشانی گونا اور اللہ سبحانہ و تعالی سرا توکل بکنے تنگو۔ اے وقت کہ ما شما لوگا بندے، مئے شمئے لوگے بندے گونا اور چا دنیای دراہیں کاروبار بنداں، اے مئے شمئے چانس اے، اے مئے شمئے فرصہ ایں کہ ما اللہ سبحانہ و تعالی نافرمانیاں مکنیں، ما اللہ سبحانہ و تعالی کرا رجوع بکنیں، پدا مارا شمارا اے ڈولیں موقع نہ ملی۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها، کہ وقت پدا واپس دیگ نبی مارا شمارا جب مئے موت ٹیم کیتے گڑا۔ اے وقتا کہ ما شما لوگے توکا بندے، ما بزیریں مثالا یونس علیہ الصلوۃ والسلام ہے کہ آ ماہیگے لاپے تہا بیتا، و آئی لاپے تہا چی کو؟ اللہ سبحانہ و تعالی بیال کو؟ انا، بلکہ اللہ سبحانہ و تعالی ذکر و اذکار کو اور اللہ سبحانہ و تعالی کرا دعا کو اور ہمیں دعاہاں مرچی ما شمارا گوشاں اور انشاءاللہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا چا اے وبا و اے بیماری چی دیر کن۔ چی فرمائنت یونس علیہ الصلوۃ والسلام؟ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ پدا چی فرمائنت اللہ سبحانہ و تعالی ہمشی بارے؟ فرمائنت، فاستجبنا له ونجیناه من الغم، کہ اللہ سبحانہ و تعالی آئی دعا قبول کو و آئی را اے پریشانی و اے غما چی دیر کو۔ وکذالک ننجی المؤمنین۔ او اللہ سبحانہ و تعالی فرمائنی، ہمے وڑا ما مومنانا نجات دیاں۔ او مسلماناں، کافر مجبوراں چہ مئے دین و سنت راہ گرگا، بلے ما شما مسلمان چہ قرآن و سنت راہ یلہ داتا۔